دەستپێکی دا عێریشی دەستکەفتی ڕۆژەوایە دەستکەفتی کوردە دەستکەفتیە شۆرەشە ژینەیە ئەم دەکارم وسا دەست بخن Armanca wan ji xwe qirêjayî ye. Armanca hatna we vir çiye vê meşê çi ye û çi dixwazin bêjin? Armanca hatine me ji bo êrişê ser Şeyx Mexsûd û Eşrefiyê ye ji bo temamê Kurdistanê ji bo Rojhilatê Kurdistanê jî em wê em divên Kurd neftenêne em jî li bawana dilê me bi dilê were. دیروکê nişanê me daye ku Kurd li her perçeyê çar perçeyê Kurdistanê ku nevin yek wê ji vê ewkê xelas nebin. ملت کرد ولات کردستان در روجلاتان لاوین اکتوره کی مزنه هم دنیرن روجلات کردستان و روجاوای کردستان خو پیشاندان هنه نه دتاخ مین مزن روجاوای کردستان شیخ مقصود اشرفی حزب تحریر الشام چته کی بردوامی داعش در دور آوان هر دو تاخان دور پیش کریه دخوازه کرد شیخ مقصود اشرفی قتل بکن قتل عام کی پیک بینن لام وك ملت باكور ام بشوانن تشحو جمجي بيبكن برا دولت باز زانبه كرد وان oyunu وان ناي خواري يعني حقيقة قتل عمل كل حلبة شيء به أملدن هيرن يعني gerçekten نفا مرد حلا أنا لو دري هلا ميديا تركيا الميديا تركيا دن هيري دبي أنا قصد لو دري جن زارود كوجن Peki evet de mahalle kurda lüvederi mümküne de karşı vanda çart ara van hatta dorpe çıkırın evana mümkünine eva bahane dikin ام قبول ناکن اصلا هم قبول ناکن حتانی کو روجاوا خلاص نبه نگیجه آزادیا خو کردستان آزاد نبه